السلام عليڪم دوستو آئون آهيان جميل شر ۽ اوهين ڏسي رهيا آهيو ٽيڪنالاجي ان سنڌي يوٽيوب جو چينل. دوستو واٽس اپ تي هڪڙي دوست مونکي ميسيج ڪيو هيو ته فائيور تي ڪو اهڙو سولو ڪم ٻڌايو جنهن جي ڊمانڊ هاء هجي ۽ ڪامپيٽيشن لو هجي ته اڄ جي هن وڊيو ۾ مان توهان کي فل پراسيس ٻڌائڻ وارو آهيان هي ڪم ڪرڻ کان بعد ۾ توهان ڊيلي جا $10 آساني سان ڪمائي سگهو ٿا. جيڪڏهن توهان اڃا تائين اسان جي هن يوٽيوب چينل کي سبسڪرائيب ناهي ڪيو ته سبسڪرائيب ڪري گهنٽي واري بٽڻ کي لازمي هڻندا ان سان اسان جي هر اچڻ واري وڊيو اوهان سڀني کان اڳ ۾ پهچي ويندي. اچو ته مان توهان کي ليپ ٽاپ اسڪرين تي وٺي ٿو. ته دوستو مان هتي پنهنجو برائوزر اوپن ٿو ڪري وٺان. برائوزر اوپن ڪرڻ کان بعد ۾ هتي اسان فائيور اوپن ڪنداسين فائيور جي ويب سائيٽ اتي مان توهان کي هتي ڏيکاري وٺان. ته هتي جيڪو آهي سو بهترين هڪڙو سروس آهي جيڪا توهان ڏئي ڪري سٺي خاصي ارننگ ڪري سگهو ٿا. هي آهي سرٽيفڪيٽ ڊزائن دوستو مان توهان کي ڏيکاري وٺان هن جون ٽوٽل ڪيتريون گگيون آهن ۽ گهڻا ماڻهو هن تي سروس فراهم ڪري رهيا آهن. دوستو هتي ڏسي وٺو ته 1055 سروس صرف 1055 صرف سروسز اويليبل آهن جيڪڏهن اسان آن لائن سيلر تي ڏسون. ته دوستو توهان ڏسي رهيا آهيو صرف 73 سروسز اويليبل هينئر 73 صرف سيلر آن لائن آهن فائبر تي ته توهان کي مان ڏيکاري وٺان هن کي به 17 آرڊر مليل آهن هن کي 131 هن کي 180 ۽ هن کي ته آرڊر مليل آهن مطلب هن جي ڊمانڊ تمام گهڻي آهي ماڻهن کي هن جي ڳولا تمام گهڻي آهي ۽ ڪم تمام گهڻو پيو ملي پر هن تي جيڪي سيلرس آهن اهي تمام گهٽ آهن ته هي توهان ڪيئن ٿا ڪري سگهو ڪهڙي طريقي سان فراهم ڪري سگهو ٿا توهان پنهنجو سرٽيفڪيٽ ڪهڙي طريقي سان ٺاهي سگهو ٿا اهو به مان توهان کي هن ويڊيو ۾ ٻڌائڻ وارو آهيان هتي مان نيو ٽيب اوپن ڪري هڪڙي ويب سائيٽ اسان سرچ ڪنداسين جنهن جو نالو آهي ڪينوا. توهان صرف اهو سرچ ڪجو سرٽيفڪيٽ ڊزائن. دوستو توهان هتي ڏسي سگهو ٿا ڪافي سارا ڊزائنس پيا آهن. فار ايگزامپل مان هي کڻان ٿو ۽ هن کي آساني سان اسان ڪسٽمائز ڪنداسين. يوز this template تي ڪلڪ ڪيوسين. يوز this template تي ڪلڪ ڪرڻ کان بعد ۾ اسان جي اڳيان ڪجهه ان طرح جو انٽرفيس اچي ويندو. اسان کي صرف ۽ صرف هتي نالي جي چينجنگ ڪرڻي. جيڪو دوستو نالو لکيل آهي صرف اسان هن کي ئي چينج ڪري پنهنجو نالو ڏئي ڇڏينداسين ٻيو هن تي اسان ڪجهه به نه ڪنداسين. هتي مان پنهنجو نالو چينج ڪري ڇڏيانس ٿو. هتي اسان کي ايترو ٽيم نه لڳندو بس ٿورو ئي ٽيم لڳي ويندو ۽ اسان هي سروس آساني سان پنهنجي ڪسٽمر کي ڏئي ڇڏينداسين هتي اسان ڊائونلوڊ تي ڪلڪ ڪري هن کي ڊائونلوڊ ڪري ڇڏينداسين هي ڊائونلوڊ ٿي ڪري اسان جي ڪمپيوٽر ۾ اچي چڪو آهي.